وقتا معاف بکن۔ یک پہلی صرف عیدا تک محدود مبی کہ عید سالے یک برے کہ تو انسان سرا موت ہست، انسان زان کہ منا یکی حق گوں یا من گوں یکی ناجائز کتا، تو آ فوراً برو چائی وتی حقانی معافیا طلب بکن اور چائی معافی بلوٹی، اگر چیزے ہما چیزا واپس بکن۔ تو بلے عید روچا عموماً طور پر مئے بلوچانی توکا ہمے چیز رواج ہستیں کہ مردم ملی ملاقات کن تو آ وتی حق پہلی لوٹی، اے بدعتے نہ، پرچہ اے مئے بلوچ قوم توکا یک رواجے۔ بدعت ہمائی گوشن کہ آئی تو دین حصہ بسمجھے اور آئی دین بسمجھے اور آئی باعث ثواب بسمجھے۔ اے یک رسم بلوچانی توکا، اے روچا مردم وشیں، گلی توکا وتی براتے ملاقات کن و آئی گوشے اگر چہ من غلطی بوتا، گستاخی وغیرہ، منا معاف بکن۔ اے جائز ہیں، سمجھتے نا۔ اور آ برات سوال ہیں کہ سہ روچا چہ آدے مردم باید حق پہلی ہر ٹیما بلوٹی، بلے عید روچانی توکا مردم گیشتر مئے بلوچ عوام توکا مئے رواج ہستیں کہ آ وقت ملاقات با عید مبارکبادی دیاں تو پدا حق پہلی لوٹاں، اش توکا حرجے نے، اے بدعت شمار نہ۔ سمجھا نا، ہر یک قوم یا علاقہ توکا، بلے صحیح الفاظ سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمشیں کہ مردم وقت کہ عید مبارکی کن تو تقبل اللہ منا ومنکم صالح الاعمال، اللہ مئے گوں شمئے صالحیں اعمالاں قبول بکن۔ ہمے الفاظاں گوں مردم باید عید مبارکی بگوشی۔ اور ساتھ ساتھ گوشی کہ وتی اجا حقانا اگر چہ ما غلطی چیزے بوتا، دل آزاری بوتا، وتی حقاں پہل کن۔ تو پمشی سمجھانا پرواہ نیستیں، اے چیں گرانیں حبرے نہیں اور بدعتے ہم شمار نبی، واللہ اعلم۔